بسم الله الرحمن الرحيم. الحمد لله چلو چار روچے ما احتجاجی درنا جاری ہیں وتی سرزمین ہے وتی حق ہے وتی عزت ہے وتی غیرت ہے واسطہ اما بیگوا ہیں براتا نی واسطہ کہ مرچی گارا انشیاتا نی اڈے نی خلاف انشاءاللہ ہمیں جد و جہد سلسلہ باندھا صاحب بجا میں زالبولانی عظیم شان انشاءاللہ مارچ روان کے در کہتے ہیں الجوہر پبلک اسکول دیما چی انشاءاللہ بہت ہی غیرت مند ہیں ماتا گوارا گزارش کنا کیا انچو کے پیسرا یہ حق دو بلوچستان تحریک دست و بازو بھی تگا بہت ہی برات تانی پشت بھی تگا ترہ دعایاں یاد کو تگے او میں گو میں تعاون کو تگے ماں باندھا درخواست کنا بہت ہی مات و گوارا نا کہ اک بلائیں کے ساسیا جذبہ گوما امت گوما حوصلہ گوما باندھا صاحب بجا بھرپور روانک تو کا شرکت بکنے اور تحریک کا حوصلہ بھی دیتا.